زرمبش۔ مروچی پشنبے، جنوری ءِ 9 ءُ سال 2020 انت۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ مراگش دیرگند ءِ تہا من شمارا وش اتک گوشاں۔ مئے مروچیگیں بنگپ بلوچستان ءِ تہا پاکستان ءِ لشکر کشی، مردماں گرگ ءُ بیگواہ کنگ ءُ بلوچستان ءَ یکشلا برجاہیں مردمی اگبالانی لگتمالی انت۔ اے ردا باز مردمانی ہمے گوشگ انت کہ گوستگیں سالانی تہا وہدے کہ اے نوکیں سرکار پاکستان ءِ تہا جوڑ بیتگ ءُ بلوچستان ءِ تہا ہم یک نوکیں سرکارے نشتگ، چہ اشانی آیگ ءَ پد بلوچستان ءَ چہ پاکستانی لشکر ءِ نیمگ ءَ مردمی اگبالانی لگتمالی، مردمانی گار ءُ بیگواہ کنگ ءِ تہا کمی اتکگ۔ مروچی ہمے درگت ءَ ما گوں بلوچ نیشنل موومنٹ ءِ بنجاہی رسانکدری کارگشاد واجہ دلمراد ءَ گوں گپ جنیں ءُ آئی دیما ہمے جست ءَ ایر کنیں کہ آ بلوچستان ءِ تہا جاوراں چہ رنگ ءَ گندیت؟ آیا اے گپ ءِ تہا راستی ہست کہ پاکستان ءِ گچینکاریاں پد بلوچستان ءِ جاورانی تہا گہتری اتکگ یا اناں؟ ریڈیو زرمبش ءِ سنگتانی منتوار کہ بلوچستان ءِ انسانی حقوق ءِ صورتحال یا ریاستی بربریت یا پارلیمانی پارٹیانی دعوی ءِ سرا منا گپ جنگ ءِ موقع اش دات وتی پروگرام ءَ۔ شمئے اولی سوال کہ پارلیمانی پارٹیانی دعوی ایں کہ بلوچستان ءِ صورتحال بہتر بوگ ءَ ایں اور گار ءُ بیگواہیں مردم درا بوگ ءَ ایں۔ ادا سوال اے پیدا بی کہ اے پارلیمانی پارٹی کئے آں؟ اے چہ کجام جمہوری پراسس ءَ گوستگ ءُ منتخب بوتگاں اور پاکستان ءِ تہا جمہوریت ءِ صورتحال چی ایں؟ آیا پاکستان یک جمہوری ملکے؟ آیا اے مردم پارلیمان ءَ، پاکستان ءِ پارلیمان ءَ نشتگاں؟ اے بلوچ مخلوق ءِ رضا ءَ، منشا ءَ، چہ آوانی کسے جمہوری رائے ءَ گچین بوتگ ءُ اودا شتگاں؟ پاکستان ءِ جند ءِ تہا جمہوریت دنیا ءِ دیما پدر ایں، ظاہر ایں۔ یک ریاست ءِ آئی کلیں انتظام آئی فوج ءِ دستا ایں۔ اور فوج ہر 2 سال، 4 سال یا 6 سال رندا یک ڈرامہ ءَ کن جمہوریت ءِ نام ءَ، اور جہاں تک بلوچستان ءِ تعلق ایں، ادا تو صورتحال قطعی مختلف ایں۔ ادا براہ راست کہ استیں فوج ءِ حکومت ایں اور اے نظام حکومت ءِ تہا شیئر یا حصہ داری صرف اور صرف ہما مردمان رسی کہ فوج ءِ واسطہ کار کناں، فوج ءِ بیانیہ دیما برم، فوج ءِ موقف ءِ کہ استیں دفاع ءَ کننت۔ اور انچو کہ زی ہمے کار نیشنل پارٹی ءَ کرتا، مرچی کسے کنگا انت، گوستا کسے اگہ کرتا اور باندا کہ استیں، ادا صورتحال مختلف نبیت۔ اگر کسے فوج ءِ بیانیہ یا فوج ءِ نیریٹو ءِ کہ استیں مخالفت ءَ برو، سوال پیدا نبی، اشاں کسے کہ استیں ہمے شیئر یا حصہ داری دئیگ بہ بیت۔ اے دگہ جمہوریت یا دگہ کہ استیں دا پارلیمانی نظام نیست، صرف فوج انت۔ و فوج ءَ گوں حصہ داری کنوکیں لہتے مخلوق آں، کئے را دیما کاری، آ فوج ءِ مرضی، آ فوج ءِ منشا انت۔ اور جہاں تک انسانی حقوق ءِ تعلق ایں، انسانی حقانی تعلق ایں، اے باز وسیع ایں موضوع اے۔ اولی حق انسان ءِ آزادی انت۔ غلامی اشتو تیگیں حقان پچ گیتیں۔ غلامیا انسان انسان نہ بیت، انسان کہ استیں حیوانی زندگی یے گوازینیتیں غلامیا۔ اور وہدے تو یک ریاست تہا کہ استیں حقانی گپا جنے، انسانی حقوق گپا جنے، تو آ ہم سک باز ہم۔ بلے مئے کرا چونکہ مئے چمانی دیما روچ روشنائی ءَ مئے مخلوق کہ استیں چست بوگا، مئے ورنا، مئے پیرین، مئے ماس، مئے گوہار، تو عام طور پر انسانی حق ءِ مطلب کہ استیں ہمے گاریں مردماں تک محدود کنگ بیتیں۔ ریاستے کہ یک سیر و ہزگاریں، چہ ہزانگاں، چہ گنجاں پریں ریاستے، شپرو ءَ استحصال کنگا ایں، شپرو ءَ لٹگا ایں۔ ہمے گنجانی واہندیں ریاست ءِ مخلوق انتہائی بدترین ایں کہ استیں زندگی گوازینگا ایں۔ آیا اے انسانی حقوق ءِ پامالی نہ ایں؟ مردم پہ نان ءَ محتاجاں، مردم آپ نہ گنداں ورگ ءَ، مردم جاندراہی و سلامتی ءِ سہولت ءَ نہ گنداں، مردم تعلیم نہ گنداں۔ اے دراہ کہ استیں انسانی حقانی تہ شمار بیاں، ایش دراہینانی پامالی بیگ ءَ انت۔ بلے چونکہ مردمان نی چست کنگ و برگ و آیانا ڈرل کنگ و آیانی لاشانی دور دئیگ ہمک گیش بوتا کہ ما اے دراہ دلا برتگاں۔ نوں مئے خیالا انسانی حقا چہ مطلب صرف ہمیش انت کہ اگہ تو کسے را چست بکنے و گار و بیگواہ بکنے۔ اگر پارلیمانی پارٹی گوشن کہ صورتحال بہتر بوتا، تو آ اے ہم جرتا بکناں، اگہ دو چار مردم بازیاب بوتا، ایشانا کئے چست کرتا؟ ایشانی جرم چی بوتا؟ اے چہ کجام کجام دوزہا گوازینگ بوتگم؟ نہ، اے ریاست وتی فیصلہ ہے کہ ہمکا مزنیں تعداد یا کہ استیں بلوچ آئی چست کرتا و آئی فوجی، آئی کہ استیں چیریں ادارہانی ٹارچر سیلاں بندم۔ اے یک بین الاقوامی مسئلہ جوڑ بوت کن۔ اے کہ استیں ہمے وڑیں مسئلہ جوڑ بوت کن کہ بلوچ قوم رد عمل یا ہمے تحریک ہمے وڑیں رخیا برو کہ ریاست کہ استیں پدارا گرودار کرت مکن۔ تو ہمے واسطہ وقتاً فوقتاً چیزے مردم کہ استیں یلہ دئیگ بیتیں، آ بھی باز کسانیں تعدادے ءَ۔ وقتی 40,000، 45,000 مردم کہ استیں تی جیلاں بندیں، تو دو چار ماہ سرا اگر دو مردم یا چار مردم یا شش مردم یلہ دئے، آ بھی نیم زندگ و نیم مردگ، اے کہ استیں بازیابی نہ ایں۔ شمئے اے گپ کہ وائس فار مسنگ پرسن ءِ چیئرمین واجہ نصر اللہ بلوچ گوشی کہ گار و بیگواہیں مخلوق ءِ مسئلہ سرا پیشرفت بوتا۔ منی خیال ءَ اے گپ ءِ جند کہ استیں وضاحت طلب ایں۔ بہتری ءَ چہ واجہ نصر اللہ ءِ مراد چی ایں؟ تو دور مرو، تو صرف گوستگیں ماہ ءِ بلوچستان ءَ بچار۔ مردیں وتی جاگہاں گوستگیں ماہا کہ استیں تی ماس و گہار چست کنگ بینت۔ وقتی مخلوق کہ استیں ایش سرا آواز چست کنتے تو پاکستان ایف I R کن، اسلحہ برآمدگی کہ استیں ڈرامہ کن۔ اے معاملہ ہمکہ سنگین بی کہ پاکستانی پارلیمنٹ ڈپٹی اسپیکر کسے رولنگ دن کہ بھئی اے وتی فورساں شما چی کنگ ءَ؟ آیا اے چی اے؟ ایشرا تو چی نام دئے؟ تئی کرا کہ استیں کرائٹیریا چی ایں؟ پیمانہ چی ایں؟ تو کجام پیمانہ کہ استیں دعوی کنگ ءَ؟ تو یکیں دما گوشے کہ اے صورتحال بہتر بوگا ایں اور پدا ہمے کہ استیں دما تو گوشے کہ جی اے یکیں ماہ کہ استیں اکا مردم چست کنگ و بیگواہ کنگ بوتا۔ اصلا یک ہمے وڑیں عنصرے گندگا کئے مرچی باندا کہ تو ترا ریاستی بیانیہ گوں کمو نزیک تر پکم، ریاست گوشی کہ جی مردم بازیاب بوگا ایں۔ ریاست گوشی تو آرا کسے داشت نہ کنے، تو آئی موقف ءَ بدل کرت نہ کنے۔ وہدے تئی جندے مردم کہ ہمے دعوی کن کہ صورتحال بہتر بوگا ایں، ای حیرانی ءِ گپے۔ ہمے ماہ ءَ تو بی این ایم ءِ رپورٹ ءَ بچار کہ چکہ مردم چست بوتا۔ ہاں، 15 مردم کہ استیں ٹارچر سیلاں چہ یلہ کنگ بوتا، بازیاب بوتگم۔ بلے 75 مردم کہ استیں ہمے گوستگیں ماہ ءَ، 2019 ءِ آخری ماہ ءَ کہ استیں چست کنگ بوتا۔ ہمے ماہ ءَ کیچ ءِ کہ استیں بازیں جاگہاں، آواران ءِ بازیں جاگہاں، جاؤ ءِ بازیں جاگہاں، بولان ءَ کہ استیں بلا بلاہیں ریاست ءَ آپریشن کرتا، زمینی فوج گون بوتا، گن شپ ہیلی کاپٹر گون بوتگاں۔ ہمے گوستگیں ماہ ءَ ریاست ءَ کہ استیں 100 چہ گیش کہ استیں گسانی تہ لٹ پل کرتا۔ اور کسے کہ استیں آپریشن وتی چمان دیستا زانت کہ آپریشن چیا را گوشم۔ بلوچستان ءَ آپریشن ءِ مطلب کہ استیں تباہی ایں۔ اے روچاں کسے کہ فوج ءِ دستا کپی، یا تو پکا بارتے گارے کن چیزے وہد ءِ واسطہ، یا آرا ضرور کہ استیں لٹ ءَ سیر دنتے، آئی سرا کہ استیں بے پناہ تشدد کنتے۔ نوں واجہ نصراللہ گوشی یا دگرے گوشیتیں کہ جی صورتحال بہتر بوگا، ایشی نوں بہتر وضاحت ہمائی جند کرتکاں۔ بلے کم از کم مئے مخلوق ءِ، بلوچ ءِ موقف و ریاست ءِ موقف یکے و مبیت انت۔ ریاست گوشی کہ من کوشش کنگا ہوں، مردماں بازیاب کنگا ہوں، آئی جند ہمے کارا کنگا ہیں۔ بلے کہ استیں بلوچ و اے وڑ مگوشی۔ بلوچ ءَ را اے حق نے کہ اے مردماں کئے چست کنگا ہیں۔ بلوچ ءِ چمانی دیما کہ استیں کار بوگا ہیں۔ بلوچ ءَ را اے حق مبی کہ جی اے مردم کہ استیں گار بوگا ہیں، بلے من نام ءَ نگریں۔ بلوچ ءَ را قطعاً اے حق مبی کہ جی اے مردم بازیاب بوگا ہیں، بلے من اے مگوشی کہ مردم چہ کجا بازیاب بوگا ہیں۔ مردمان فوج چست کنگا ہیں، مردم بازیاب چہ فوجی ٹارچر سیلاں بوگا ہیں۔ اے کہ استیں واجہ نصراللہ ءِ موقف بویت۔ اور اے ہم کہ استیں وائس فار مسنگ ءِ کہ استیں دعوی ہیں کہ جی منی کرا اکا مردم ءِ ثبوت ہستیں، منی کرا پروف ہستیں، منی کرا چشم دید گواہ ہستیں۔ اچھا، اے باوجود کہ استیں تو راستیں گپ ءِ جنگا کہ استیں بقول چی ءِ ہچکچائینے کہ جی ما اے گپ ءَ بگوشاں منی مردمانی سرا سختی گیشتر بی یا ہمے ریاست پاکستان مزن احسانے کنگا، ماہ یا 2، 4، 10 مردم کہ استیں یلہ داں۔ ما یک گپے واضح کناں۔ ترا تئی جرات مندیں راستی اگاں مموکیت، ترا نجات مداں، ترا پیچ و تابیں و مبہمیں موقف ہچبر نپ نہ دنت۔ اور اے کہ استیں اے وڑیں موقف ءَ چہ بلوچ ءِ مشکل آسان نہ بنت، بلکیں بلوچ ءِ مشکلات، بلوچ ءِ تاوان کہ استیں گیشتر بیت۔ ما گیشتر کہ استیں تاوان بار بئیں۔